مکان تو لا مکانتی کر قاری صاحب مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہندے جتھوں مجرم بری ہندے او عدالت مصطفیٰ دیے شاعر کہندہ ہے نبی ہوں ولی ہوں عمر ہوں علی ہوں نبی ہوں ولی ہوں عمر ہوں علی ہوں نبی ہوں خدا تو بعد ہر ایک نو خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توی قصہ مختصر نبی ہوں ولی ہوں عمر ہوں علی ہوں خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے اور حضور دا اخلاق قربان جمع سید زادے لکھ دینے جفا جے کر کرے کوئی جفا جے کر کرے جواب بچ مسکرا دینا قبلہ اس سید زادے دا کلام کاری صاحب سید ناصر حسین شتیسی رحمت اللہ تعالی علیہ جفا جے کر کرے کوئی جواب بچ مسکرا دینا دعاواں دینیاں سب نو دعاواں دینیاں سب نو اے عادت مصطفیٰ دیے دعا
سبنو دعاواں دینیاں سبنو دعاواں دینیاں سبنو عادت مصطفیٰ دیئے مکان تو لا مکان تی کر ایک عاشق نو جد پوچھیا خدا پوچھے تکی منگ سے ایک عاشق نو میں جد پوچھیا خدا پوچھے تکی منگ سے جواب چ اس نے فرمایا جواب چ اس نے فرمایا زیارت مصطفیٰ دیئے زیارت